السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ ویڈیو شروع کرݨ کنے پہلے ریکویسٹ کریساں کہ اگر چینل دے اتے نویں آئے ہو تاں اینکوں سبسکرائب کرو چا، نال گھنٹی دا نشان کھڑا ہوسی، اونکوں پریس چا کریسو تاکہ میں کوئی ویڈیو لاواں تاں تساں تک بآسانی پڄ ونڄے۔ میں ہک جاہ دے اتے پڑھدا پیا ہم کہ دنیا دی جیڑھی 98% دولت ہے، اوندے اتے دنیا دے 1% لوگ جیڑھے قابض ہن۔ ایویں اگر پاکستان وچ آ ونڄو تاں پاکستان دی دولت دے اتے 43 خانداناں دا قبضہ ہے ایں ویلے۔ او تاجر ہن، او سیاستدان ہن، انہیں دی مرضی دے نال جو کجھ تھیندے، تھیندے۔ او جیڑھے ویلے چاہن ساݙی ڳچی چا گھٹن، جیڑھے ویلے چاہن چیز کھس گھنن۔ ہݨ اساں آ ونڄوں اگر فطرت کوں ݙیکھوں، دنیا دی ایں ویلے مہنگی ترین دھات ہے روڈیم، جیڑھی سونے کنے وی پنج گنا مہنگی ہے۔ سونا ہووے، ہیرا ہووے یا کوئی چیز ہووے، اے جیڑھے ویلے زمین دے اندر ہے، اللہ تعالیٰ دی بݨی ہوئی چیز ہے، کہیں دی ملکیت نہیں۔ جیڑھے ویلے نکل کے انسان دے ہتھ وچ آندی ہے تاں کوئی اوندا مالک بݨ ویندے، کوئی اوندا خریدار بݨ ویندے۔ اللہ تعالیٰ نے سجھ بݨائے، جیڑھے ویلے او چیز بݨی ہے، اوندے وچ کوئی تفریق کائنی۔ اوں کنے ہندو وی توانائی حاصل کر سڳدے، اوں کنے مسلمان وی کر سڳدے، عیسائی وی حاصل کر سڳدے۔ جیڑھے ویلے انسان کوں پتہ لڳے سجھ دے وچ جیڑھی توانائی ہے، اینکوں استعمال کر کے، یعنی سولر پلیٹیں دی صورت دے وچ ایندے اتے انجن وی چلدے، ایندے اتے چکی وی چلائی ونڄ سڳدی ہے، ایندے اتے سارا کم کیتا ونڄ سڳدے۔ ولا جیڑھا ہے، اے مل نال تہاکوں ملݨ پئے ڳئی ہے، کیونکہ انسان دے تسخیر وچ آ ڳئی ہے۔ ہوا چلدی ہے اللہ تعالیٰ دی بݨی ہوئی، اڄ تک کوئی ہوا دا بل کائنی۔ اینکوں ہر دنیا دی جاندار چیز ایں کنوں آکسیجن گھن کے زندہ رہندی پئی ہے، لیکن کوئی ایندے اتے حق ملکیت کہیں دا کائنی۔ ایویں چندر ہے اللہ تعالیٰ دا۔ تساں صحن دے وچ انسان دی بݨی ہوئی بجلی کنوں ہک بلب چلیندو، سوجھلا کریندو، تاں ہوندا وی بل بھریندو تساں۔ لیکن جیڑھے ویلے چوݙی دا چندر اسمان دے اتے چمکدا کھڑا ہوندے، اوندا کوئی بل اللہ سئیں نے تہاݙے اتے قرار نہیں ݙتا۔ زمین اللہ سئیں نے تخلیق کیتی ہے، انسان ایندے اتے آئے، ایندے وچوں اوں درخت اڳائن، پھلدار درخت تھیا کھڑے، او کہیں دی ملکیت ہے؟ کہیں دی کائنی۔ اوندے اتے جیڑھے ویلے او انسانیں دے ہتھیں آئے، اے میݙا امب ہے، ایندے توں امب نہ پٹیں، اے ڄموں میݙا ہے، اے کھجی میݙے پاسے وے، ایندے توں پنڈ تائیں نہیں پٹ سڳݨی، کھا سڳݨی۔ زیر زمین جیڑھے وی خزانے ہن، اے پٹرول، تیل، سونا، ہیرے، جواہرات، اے کتھوں پئے نکلدن؟ زمین دے اندر کنے۔ اللہ تعالیٰ دی خلق کردہ چیزاں ہن۔ جیڑھے ویلے اے زمین دے اندر دفن ہن، او کہیں the property نہیں۔ جیڑھے ویلے نکل کے انسان کنے آندن، اے بڑیاں مہنگیاں تھی ونڄن، مل گھنݨیاں پوندن، انہیں دی قیمت بھرݨی پوندی ہے۔ ہݨ اساں جیڑھے پاکستانی ہیسے، 22 کروڑ پاکستانی، انہیں دے وسائل اور انہیں دی تقسیم دا فیصلہ صرف 43 خاندان کیوں کرن؟ اوندا مالک ہر کوئی کیوں کائنی؟ او جیڑھا کجھ جیویں چاہن اونویں تھیوے۔ اساݙی بدقسمتی کیا ہے؟ اساں جیڑھے ہر ویلے پاکستان زندہ باد دا نعرہ مریندوں، اساں ہٹھپ کریندوں، اساں تغاری چیندوں، اساں کجھ کریندوں، محنت کر کے ٻالیں کوں روٹی کھویندوں۔ اساکوں حالت اے ہے ساݙی، اساں شام کوں سمدوں، سویرے آلی روٹی دی ساکوں فکر ہوندی ہے کہ سویرے اٹا کتھوں انیسوں، ٻالیں کوں ٹکر کتھوں کھویسوں۔ اے لوگ، اساں محب وطن انہیں کنوں زیادہ ہوں۔ لیکن اے لوگ جیڑھے سیاستدان ہن، اساں انہیں دی حمایت دے وچ اپݨے رشتہ داریں کوں چھوڑݨ کوں تیار کھڑوں تھئے، اپݨے دوستیں کوں چھوڑݨ کوں تیار کھڑوں تھئے، انہیں نال جھیڑا ہی لیندے پیوں، انہیں نال بھڑدے پیوں، انہیں نال بدتمیزی کریندے پیوں، انہیں دی ہتک ہی کریندے پیوں۔ تھیوݨا کیا ہے؟ جیڑھے ایہے لوگ ہن، انہیں تہاکوں ذلیل کیتا ہویا ہے، اے کوئی وادھا گھاٹا ملک دے اتے ہے۔ انہیں کوں صرف جہاز دے وچ ٻہݨ دا موقع ملݨا چاہیدا ہے، اے ٻاہر ہوسن۔ انہیں دے ٻال ٻاہر ہن پئے، انہیں دے کاروبار ٻاہر ہن پئے، انہیں دے گھر ٻاہر تیار کھڑن تھئے۔ اتھاں کوئی وی آفت آوے، اتھاں قحط سالی آوے، اتھاں بکھ آوے، اتھاں راشن دی کمی تھیوے یا کوئی بیرونی طاقت آ کرہیں تہاݙے اتے حملہ آور تھی ونڄے، مرݨا تساں 43 خاندانیں دے علاوہ 22 کروڑ تے جیرھے بچدو انہائیں وے۔ جیرھے ویلے کوئی ملک دے اتے مسئلہ آوے، انہیں ساکوں ݙرایا ہویا ہے، خوف ݙیوایا ہویا ہے کہ مطلب ملک، تساں ڄاݨدے ہوش اچ آیو، میݙی عمر 50 سال ہے، میں سݨدا آنداں کہ ملک شدید مشکلات دا شکار ہے۔ اچھا، ایہو کجھ آکھ آکھ کرہیں چار ڄہاڑے آکھسن، ساݙی ذہن سازی کر کرہیں لیسن ٹھوکا مہنگائی دا، کہیں نہ کہیں چیز the rate ودھا ݙیسن، او جیڑھی ہے اساکوں بھرݨی پوسی۔ ایویں کجھ ایشوز ہن جنہیں کوں 50 50، 60 60، 70 70 سال تھی ڳئے، انہیں کوں حل نہیں کیتا ڳیا۔ انہیں دے ناں دے اتے اسلحہ گھنݨے، اسلحے دے وچوں کمیشن گھنݨے، اپݨا روزی روٹی پورا کرݨے۔ اساں عام آدمی، میݙا اگر بزرگ مثال ہے ہٹھائیں ہا، تاں میں وی ہٹھپ کر تے گزاری ہے، اور امید کافی ہے کہ میݙا بیٹا وی کہیں نہ کہیں دا ہٹھائیں کھڑسی یا تغاری چیسی تاں ٹکر کھوسی، نہ تاں ٻیا کوئی امکان کائنی۔ اساݙی یعنی کہ آکھݨ دا مقصد ہے کہ حالت جیڑھی ہئی، اوہا ہے پئی۔ ہݨ پاکستان 70 سال کنے اتے دا تھی ڳئے، 70 سال دا ایویں سمجھو بزرگ تھی ڳئے، لیکن بنیادی چیزاں ہن، پاݨی اساݙے کولوں صاف کائنی، اساکوں سڑکاں کائنی، اساں ہسپتال ویندے تک مریض ساݙے مر ویندن، اساکوں بکھ ہے، دریا ہے، قدرتی وسائل ہن، او ضائع پیا تھیندے سارا کجھ، نہ کوئی ڈیم بݨائے ویندن، نہ کوئی ساݙی فلاح دے منصوبے بݨائے ویندن، نہ کوئی کولہوں ساکوں گھر دے اچھی صحت دیاں سہولتاں میسر ہن، نہ ساݙے ٻالیں کوں تعلیم میسر ہے۔ لیکن اساں بندوق چاتی ودوں، کیندے واسطے؟ اپݨے ہمسائیں واسطے، اپݨے رشتہ داریں واسطے، اپݨے اہل علاقہ واسطے۔ توں پٹواری ہئیں، توں جیالہ ہئیں، توں یوتھی ہئیں، توں ساݙے ݙا دا نویں۔ اساں ہیں جنگ دے وچ پورے سورے ہیں۔ اساں انہیں دی دھنتری دا، انہیں دی چالاکی دا اساں جواز ٻیٹھے ݙیندے ہونوں ہک ٻئے کوں۔ اے ڳالھ اوں جو کیتی ہے، اوندا اے مقصد تاں نہ ہا، اوں تے ات ڳالھوں ڳالھ کیتی ہے۔ تساں تاں غلط سمجھیندے پیو۔ آپس دے وچ اڑو ٻک۔ میں آہداں، جیڑھی چٻلی او مار ٻاہندے ہوسن، جیڑھے انداز نال اساں دفاع پئے کریندے ہونوں، او ٻہہ کرہیں کلھے جیڑھے ٻاہندے ہوسن، او کھلدے ہوسن ساݙے اتے کہ ݙیکھ یار، میں تے اے سوچیا ہی کائنا ہا، میں کنوں تے تھئی اے ہک غلطی ڄاݨ ٻجھ کے، لیکن ݙیکھ یار، انہیں دی کمال اے، میݙے وارو کتنا بھڑدے پن، ہیں، ایں وی ڳالھ ہئی، اے تاں میں سوچیا ہی نہ ہا۔ اساں اوں ہی دے اتے پڄ ڳیوں۔ لہذا رووݨ دی، گھٻراوݨ دی، پریشان تھیوݨ دی ضرورت کائنی۔ اے اساں اپݨے اتے جیڑھا عذاب مسلط کیتی کھڑوں، اینکوں جھیلݨ دی اساکوں عادت پئے ڳئی ہے اور اساں ہسے ہیں ݙا دے۔ تساں ہمت کیتی ہو، آپس دے وچ بھڑے ہو، آپس دے وچ جھیڑا لائی ہو، او تہاݙے ساݙے سامݨے ہک ٻئے دے اتے گورکسن، لیکن جیڑھے ویلے شادی ہووے، غمی ہووے، انہاں دے سر تے ݙکھ سکھ ہووے، بالکل ایویں ہوندن۔ تساں اساں ہک ٻئے کنے ترٹے کھڑے ہوندوں۔ اور ہیں واسطے اساں ایں حال تے پہنچے ہویوں اور ساݙی حالت نہیں پئی بدلدی، کیونکہ او شعر ہے کہ خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال آپ اپنی حالت کے بدلنے کا۔ ویڈیو پسند آئی ہووے تاں لائک کرسو، میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔